إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ معزز سامعين ڪرام، الحمدلله مون کان اڳ توهان تفصيلي خطاب ٻڌي رهيا هيو. حقيقت اها آهي ته ان خطاب کان پوء وڌيڪ بيان ڪرڻ لائق ڪونهي، پر ظاهر ڳالهه آهي پنهنجي سفر کي تبليغي بنائڻ جي لاء چند منٽ بس مختصر انداز ۾ چند ڳالهيون توهان جي سامهون عرض رکندس، ڇو ته احاديث ۾ منع آهي نبي عليه الصلوة والسلام مخافت السامة علينا. صحابه ڪرام بيان ٿا ڪن جيڪڏهن ماڻهو ٿڪاوٽ جو شڪار هجي، تنگ هجي، ته اهڙي حالت ۾ نبي عليه الصلوة والسلام نصيحت ڪونه ڪندا هئا ۽ بلڪ منع ڪندا هئا. ظاهر ڳالهه آهي ڪافي ٽائيم کان توهان ويٺا آهيو، پروگرام ڪافي ڊگهو ٿيو آهي، منهنجو موضوع انتهائي عظيم آهي، ڊگهو موضوع آهي، بس چند اهم گذارشون ان موضوع جي مناسبت سان توهان جي سامهون پيش ڪرڻ جي ڪوشش ڪندس. سڀ کان پهرين اهل بيت رسول الله صلي الله عليه وسلم جن جو گهراڻو اهل سنت والجماعت جو يعني اهل حديث جو جيڪو موقف آهي ان حوالي سان، اهو موقف اهو آهي ته اهل بيت ٻن قسمن جا آهن. هڪ اهل بيت نسبي خانداني، ٻيا اهل بيت سببي، يعني خانداني اعتبار سان ڪونه هيا پر ڪنهن سبب جي ڪري اهل بيت ۾ داخل ۽ شامل ٿي ويا. اهل حديث يا اهل السنه وٽ اهل بيت جا اهي ٻه قسم آهن. مختصر انداز ۾ بس وضاحت ڪندو هليان. اهل بيت نسبي مان مراد جيڪي خانداني اعتبار سان اهل بيت آهن، ان مان مراد بنو هاشم ۽ بنو مطلب آهن. رسول الله صلي الله عليه وسلم جو جيڪو سلسله نسب آهي، محمد صلي الله عليه وسلم ابن عبد الله ابن عبد المطلب، ڏاڏو پڙڏاڏي جو نالو هاشم هيو. هاشم جا ٽوٽل ان کان سواء ٽي ڀائر ٻيا هئا، هو پاڻ ۾ چار ڀائر هئا ۽ اهي چارئي عبد مناف جا پٽ هيا. هاشم، ٻئي ڀاء جو نالو مطلب، ٽئين جو نالو عبد شمس، چوٿين جو نالو نوفل. مطلب ۽ هاشم جي اولاد مان جيڪي مسلمان ٿيا اهي اهل بيت آهن، ان جو خاندان اهل بيت آهي. جڏهن ته نوفل ۽ عبد شمس جو خاندان جيڪو آهي، ان مان جيڪي مسلمان ٿيا هو معزز صحابه ته ضرور آهن، قريشي ضرور آهن، پر اهل بيت ڪونهي. ان حوالي سان صحيح بخاري ۾ صراحتاً هڪ حديث موجود آهي، جناب عثمان رضي الله عنه ۽ جناب جبير بن مطعم رضي الله عنهما نبي عليه الصلوة والسلام وٽ اچن ٿا، الله جي نبي جيڪو مال في آيو آهي يا خمس آيو آهي توهان پنهنجن ٻين سوٽن کي ڏنو آهي، ٺيڪ آهي توهان بنو هاشم مان آهيو، بنو هاشم توهان جا ويجها آهن، توهان بنو مطلب کي به ڏنو جيڪي سوٽ آهن، اسين به توهان جا سوٽ آهيون، توهان اسان کي ڇو ڪونه ڏنو؟ ڇو ته عثمان رضي الله عنه جو سلسله نسب عبد شمس سان ملي ٿو. عثمان پيء جو نالو عفان، ڏاڏي جو نالو ابو العاص، پر ڏاڏي جو نالو اميه. اميه جيڪو آ اهو عبد شمس جو پٽ آ، جيڪو نبي عليه السلام جو پر ڏاڏو هاشم ان جو ڀاء هو، عبد مناف جو پٽ، يعني سلسله نسب اڳتي ملي ٿو. ۽ جبير بن مطعم رضي الله عنه ان جو سلسله نسب به نبي عليه السلام سان ملي ٿو، يعني سوٽ آ، پر ان جو سلسله نسب ملي ٿو نوفل جي مناسبت سان. جبير ابن مطعم ابن عدي ابن نوفل ابن عبد مناف، ته جيڪو عبد شمس ۽ بنو نوفل جا جيڪي خاندان مان صحابه ٿيا اهي اهل بيت ڪونهي. نبي عليه الصلوة والسلام وضاحت ڪئي، پاڻ فرمايو انما بنو هاشم و بنو المطلب شيء واحد، پاڻ فرمائين ٿا بنو هاشم ۽ بنو مطلب جو هڪڙو حڪم آ، لهذا اهي منهنجا اهل بيت آهن، هنن جو منهنجي مال ۾ يعني فيء ۾ يا غنيمت ۾ جيڪو پنجون حصو ان ۾ حصو آ. ته اهو اهل حديث جو مذهب آ. اهي ٿي ويا سببي اهل نسبي اهل بيت. پوء جيڪي به صحابه ڪرام مسلمان ٿيا، نبي عليه السلام جا چاچا، اهي سڀ اهل بيت جي اندر داخل ۽ شامل آهن. ان جي برخلاف جيڪي سببي اهل بيت آهن انهن کي چئبو آهي جيڪي اصل ۾ اهل بيت ڪونهن ليڪن ڪنهن سبب جي ڪري اهل بيت ۾ داخل ۽ شامل ٿي ويا. ان ۾ نبي عليه الصلوة والسلام جون گهر واريون آهن امهات المومنين. ان کان علاوه بنو هاشم يا بنو مطلب جا آزاد ڪيل غلام جيئن سيدنا اسامه بن زيد رضي الله عنه، زيد رضي الله عنه نبي عليه الصلوة والسلام جو آزاد ڪيل غلام هو، ان جو پٽ اسامه اهو به اهل بيت ۾ داخل ۽ شامل ٿي ويو. ته اهل سنت وٽ اهل بيت جا ٻه قسم آهن. جڏهن ته جيڪو ٻيو فرقو آهي اهل تشيع جو، هنن وٽ اڪثر جيڪي هنن جا اقوال آهن ۽ جيڪي رافضي يا اهل تشيع اثنا عشري آهن، پاڻ برصغير ۾ يا ايران ۾ اثنا عشري آهن، انهن جو موقف اهو آهي ته اهل بيت 13 شخصيتون آهن بس، 12 انهن جا معصوم امام ۽ تيرهين شخصيت سيده فاطمه رضي الله تعالٰي عنها جن جي شخصيت. چوندا ان کان سوا اهل بيت تي ٻيو ڪو به ڪونهي. الله اڪبر، وڏي تعجب جي ڳالهه آهي. هي اهڙو عجيب موقف آهي، قرآن و سنت جي دلائل جي خلاف ته آهي ليڪن عقل جي خلاف آهي. سيدنا علي رضي الله عنه جا ٻه پٽ، تقريباً ٽوٽل 13 پٽ لکيو آهي بعض مؤرخين، گهٽ وڌ مختلف اقوال آهن. اما فاطمه رضي الله عنها جي پيٽ مان علي رضي الله عنه کي 3 پٽ ڄاوا، حسن، حسين، محسن رضي الله عنهم. هو ٻن کي اهل بيت مڃن ٿا، محسن کي ڪونه مڃن. ڪهڙو هڪ عجيب انهن جو مذهب آهي. ڇو ته هنن وٽ جيڪو سلسله اهل بيت آهي نه، 12 امام، علي رضي الله عنه جو پٽ حسن، ان کان پوء حسين رضي الله عنه، پوء زين العابدين، ان کان پوء امام محمد الباقر، پوء جعفر الصادق، پوء موسيٰ الڪاظم، جيڪي هن جا معصوم آهن، 12 امام آهن. صرف انهن کي اهل بيت مڃن ٿا. فاطمه رضي الله عنه جي اولاد مان صرف 2 پٽ، حسن ۽ حسين رضي الله عنهما، محسن کي ڪونه مڃن. ۽ فاطمه رضي الله عنها جون 2 نياڻيون آهن، 2 نياڻيون هيون، هڪڙي سيده ام ڪلثوم رضي الله عنها، علامه ذهبي رحمة الله عليه لکن ٿا ته هي ننڍڙن صحابيات ۾ داخل آهي. نبي عليه الصلوة والسلام کان ڪا روايت بيان ته ڪونه ڪئي اٿن، پر نبي عليه الصلوة والسلام جي دور ۾ هن جي پيدائش ٿي چڪي، نبي عليه السلام جو ديدار هنن ڪيو هو. بهرحال ان مسئلي ۾ اختلاف ته صحابيه آهي يا نه، ته اڪثر علماء هن کي صحابيه به لکيو آهي، ان کي اهل بيت ڪونه مڃن. الله اڪبر، وڏي مزي جي ڳالهه، ان ام ڪلثوم رضي الله عنها جو نڪاح سيدنا عمر رضي الله عنه سان ٿيو. هي ڪا اختلافي ڳالهه ڪونهي، اجماعي اتفاقي ڳالهه آهي. الحمدلله ان حوالي سان منهنجو تفصيلي ڪتاب به آهي، جيڪي دوست ان فيلڊ سان وابسته آهن اهي پڙهي سگهن ٿا. عمر حق ڪي ولي داماد فاطمه علي، مون ڪيترن ئي ڪتابن، شيعن جي ڪتابن جا حوالا ڏنا، اصول اربع، اصول ڪافي سڀني ۾ موجود آهن. اتي بابا باقاعدي اصول ڪافي، جيئن اسان وٽ صحيح بخاري آهي، انهن وٽ اصول ڪافي آهي، هن ۾ باقاعدي عنوان قائم ڪيو آهي، باب عدت المتوفي عنها زوجها، عورت جيڪڏهن وفات ڪري وڃي هن جي عدت جو بيان، ۽ اين تعتد، اين تعتد، هو عدت ۾ ڪٿي ويهندي. انهي باب جي تحت هنن روايتون آنديون آهن، اصول ڪافي ۾ به آهي، ملا يحضر الفقيه ۾ به آهي، ان کان علاوه تهذيب الاحڪام طوسي جو ان جي اندر به آهي، باقر مجلسي بحار الانوار ۾ ان ڪتاب حوالي کي ذڪر ڪيو آهي، سوين شيعن جي ڪتابن ۾ حوالو موجود آهي. بهرحال ان ۾ اها روايت آڻين ٿا امام جعفر صادق رحمة الله عليه جي سند سان ته هنن کان جڏهن پڇيو ٿو، فرمائين ٿا ته اها عورت جتي وڻيس اتي عدت ۾ ويهي، يعني وڻيس ته مڙس جي گهر ۾، وڻي ته پنهنجي مائٽن ۾ هلي اچي. دليل اهو ٿا ڏين ته جڏهن سيده زينب ام ڪلثوم رضي الله عنها جي وفات ٿي، بلڪ جناب امير المومنين عمر بن خطاب رضي الله عنه جي وفات ٿي، جيڪا سندن گهر واري هئي سيده ام ڪلثوم رضي الله عنها، ان کي علي رضي الله عنه پنهنجي گهر وٺي آيا، معنيٰ نڪاح ٿيو هو ته ان کي به اهل بيت ڪونه ٿا مڃن. ان کان علاوه فاطمه جي ٻي نياڻي زينب، ان کي به اهل بيت ڪونه ٿا مڃن. نبي عليه الصلوة والسلام جون 4 نياڻيون آهن، فاطمه رضي الله عنها کان علاوه 3 آهن. قرآن ۾ بنات به چيو ويو آهي، نبي عليه الصلوة والسلام جي نياڻين جي تعداد 3 يا 3 کان مٿي ٻڌائي وئي آهي. قرآن ۾ به اشارت آهن. چار نياڻيون آهن ۽ وري مزي جي ڳالهه هن وقت ڪجهه اهل تشيع صرف هڪڙي مڃن ٿا، ٽن جو انڪار ٿا ڪن. اها به هڪ عجيب ڳالهه آهي. آئون ته اهل حديث جو هڪ ننڍڙو فقير آهيان. هي چئلينج ٿو ڏيان 400 سالن تائين جيڪي شيعا علماء آيا آهن اهي به متفق آهن ته نبي جون چار نياڻيون آهن. 400 سالن کان پوء ڪجهه بدعتي ملا آيا انهن انهي مذهب کي گهڙيو ته نبي جي هڪ نياڻي آهي. ڇو ته انهن کي خبر آهي جيڪڏهن چار مڃيوسين ته ٻه سيدنا عثمان رضي الله عنه جي نڪاح ۾ آهن اسان جي مذهب جو ٻيڙو غرق ٿي ويندو. تنهن جي ڪري هنن انڪار ڪري ڇڏيو صرف نبي جي هڪ نياڻي. اصول ڪافي جيڪو هنن جو ڪتاب آهي ان ۾ به روايت موجود آهي اتي باب في اولاده نبي عليه الصلوة والسلام جي اولاد جو جيڪو تذڪرو ڪري ٿو ڪليني ان ۾ نبي عليه الصلوة والسلام جي چار نياڻين جو تذڪرو ٿو ڪري. تهذيب الاحڪام للطوسي ۾ اها روايت موجود آهي، ملا يحزن الفقيه ۾ موجود آهي، ان کان علاوه تاريخ يعقوبي جيڪي به ڪتاب آهن جا معتبر ان سڀني ۾ روايتون موجود آهن. الحمدلله ان حوالي سان منهنجو تفصيلي ڪتاب آهي القول المصوى مصفى في عدد بنات المصطفى عليه الصلوة والسلام نبي عليه الصلوة والسلام جي نياڻين جو صحيح تعداد ڇا آهي ڪتب شيعه ۾ الحمدلله مون حوالا ڏنا آهن ته جيڪي شائقين علم آهن ڪتابن کي پڙهو ته انهن نبي عليه السلام جي ٽن نياڻين جو انڪار ٿا ڪن. نبي عليه السلام جو چاچو عباس، اڄ توهان کي خبر پوندي مختصر وقت ۾ اصل موضوع ڏانهن ته شايد آئون نه اچي سگهان، صرف اهو توهان کي ٻڌائيندو اهل بيت ڪير ۽ اهل بيت جو منڪر ڪير آهي، بس انهي فلسفي کي سمجهو. نبي عليه السلام جي ٽن نياڻين کي اهل بيت ڪونه مڃيو. فاطمه رضي الله عنه جي هڪ پٽ کي اهل بيت ڪونه مڃيو. فاطمه رضي الله عنه جي ٻن نياڻين کي اهل بيت ڪونه مڃيو. علي سائين رضي الله عنه جا ٽي ڀائر ٻيا آهن. گهڻا؟ ٽي. هڪ جعفر، انتهائي عظيم صحابي، جنهن جا ٻئي هٿ ڪٽجي ويا، نبي عليه السلام فرمايو، الله منهنجي پياري انهي سوٽ کي جنت ۾ پر ڏنن انهن سان اڏامي ٿو. جنهن جي باري ۾ نبي عليه السلام فرمايو، انت اشبهت خلقي و خلقي. جعفر، تنهنجي شڪل به مون سان ملي ٿي، تنهنجو اخلاق به مون محمد رسول الله صلي الله عليه وسلم سان ملي ٿو. وڏيون فضيلتون انتهائي جليل قدر صحابي پر هن وٽ اهل بيت ڪونهي. نه علي جو سڳو ڀاء رضي الله عنه اهل بيت ڪو ٿا مڃن. هي اختلافي مسئلا ڪونهن، هن وٽ اجماع اتفاق آهي انهن مسئلن تي. توهان ڪنهن به شيعي کان ڀلي سوال ڪيو پڇو، مولويء کان. حضرت علي جو سڳو ڀاء، ٻيو علي رضي جو سڳو ڀاء، الله اڪبر، عقيل رضي الله عنه وارضاه، ان کي به چون ٿا هو اهل بيت ڪونهي. هي وڏي مزي جي ڳالهه ٻڌايان. ڪتب شيعه جي اندر حضرت عقيل جي مٿان وڏي لعنت موجود آهي. وڏي لعنت آ. ڊگهو عنوان آ، انهن وٽ ڇا عقيل جو درجو آ، الله معاف ڪري. ڇا جي لاء؟ تو صفين جنگ ۾ هو امير المومنين سيدنا امير المومنين معاويه رضي الله عنه جي پويان هو. ڇو ته هڪ اجتهادي مسئلو هو نه، هن کي حق هن پاسي نظر آيو. اسان اهل السنه والجماعت جو موقف آ انهي مسئلي ۾ حضرت علي رضي الله عنه حق تي آ، امير المومنين معاويه رضي الله عنه به حق تي آ، پر ظاهري طور تي انهن کي غلط فهمي ٿي وئي، غلط فهمي جا شڪار هيا بس هن کي اسين گمراهه ڪونه ٿا چئون معاذ الله، ڇو ته نبي عليه السلام جون بشارتون موجود آهن. کوڙ ساريون حديثون موجود آهن. اهو هڪ الڳ تفصيلي عنوان آهي. ان کي اهل بيت ڪو ٿا مڃن ته اهو علي سائين جو ڀاء آهي. ان کان علاوه طالب علي سائين جو ڀاء آهي، جنهن جي مناسبت سان ابو طالب علي رضي الله عنه جي والد محترم جي ڪنيت آهي ابو طالب. طالب جو پيء علي سائين جو ڀاء آهي طالب. ان جي اولاد کي اهل بيت ڪو ٿا مڃن. ڏسو اهل بيت جو منڪر ڪير آ؟ وري اسان کي ٿا چون اهل بيت جو منڪر ئي اهل حديث آهي، اهل سنت آ. نبي عليه السلام جو چاچو عباس ان سان وڌ ۾ وڌ نفرت ٿا ڪن، ان کي اهل بيت ڪو ٿا مڃن. نبي جو چاچو پاڻ فرمايو، اتان حديث ٻڌي مون کان اڳ ڊاڪٽر صاحب حفظ الله جن جي سبحاني، العم صنو ابيه، چاچو پيء وانگي آ. پاڻ فرمايو چاچو منهنجو عباس منهنجي پيء وانگي آ. هي عباس جي لاء نبي عليه السلام فرمايو. ۽ سبحان الله هي ظالم چئي ٿو اهو نبي جو چاچو اهل بيت کان خارج آ. نبي جو چاچو اهل بيت کان خارج آ. حسن سائين جي اولاد حسين سائين جي اولاد مان صرف هڪڙي کي اهل بيت مڃن. مزي جي ڳالهه اهل بيت جو منڪر ڪير؟ بس انهي فلسفي تي هلندو مختصر ٽائيم ۾. حسين سائين کي الله تعاليٰ اولاد ڏنو هو. انهن مان هڪڙي جو نالو ابوبڪر هو، عمر هو، عثمان هو، جيڪي ڪربل جي ميدان ۾ شهيد ٿيا. صرف هڪڙي کي، جنهن کي امام زين العابدين چئبو آهي، جنهن جو اصل نالو علي هو، ان کي چوندا اهل بيت، باقي حسين سائين جي ٻئي اولاد کي اهل بيت ڪونه ٿا مڃن. حسن سائينء جي سڄي اولاد کي چوندا اهل بيت ڪونهي. حسن سائين جو جيڪو اولاد آهي نه، شيعي وٽ اهل بيت ڪونهي. هي ڪا نئين ڳالهه ڪونه اٿو، توهان شيعي مولوي کان سوال ڪريو. پني تي لکرائي جي حسن سائين جو اولاد اهل بيت آهي، چوندو نه اهل بيت ڪونهي. ڇو ته هنن وٽ اهل بيت صرف 13 آهن، مون توهان کي ٻڌايو. عباس سائين جو اولاد اهل بيت ڪونهي. عباس نبي جو چاچو اهو به اهل بيت ڪونهي، ان جا پٽڙا عبدالله بن عباس، فضل بن عباس، قثم بن عباس رضي الله عنهم اجمعين، جيڪي سڀ جا سڀ صحابه آهن، سڀ اهل بيت آهن، نبي جا پيارا سئوٽ، پر هي چئي ٿو نه اهل بيت ڪونهي. ته اهل بيت جو منڪر ڪير توهان سمجهي ورتو؟ ته نبي عليه اهل سنة والجماعت اهل حديث وڌ ۾ وڌ اهل بيت جو قدر ڪيو آهي، احترام ڪيو آهي. اسان وٽ اهل بيت جا ٻه قسم آهن، هڪ سببي، جيڪي ڪنهن سبب جي ڪري اهل بيت ۾ داخل ٿيا، ان ۾ نبي عليه السلام جون گهر واريون آهن، پهرين اهل بيت ڪونه هيون، پر نڪاح ڪرڻ سان اهل بيت ۾ داخل ۽ شامل ٿي ويون، انهن کي قرآن مقدس اهل بيت ڪوٺيو آهي. سورة الاحزاب آيتون توهان پاڻ پڙهي وٺجو، ترجمي سان 32 33 نمبر آيتن ۾ الله تعاليٰ تفصيلي انهي عنوان تي ڳالهايو آهي. نبي عليه الصلوة والسلام جي گهر وارن کي خطاب آهي. وقرن في بيوتڪن ولا تبرجن تبرج الجاهلية الاولى، اي نبي جون گهر واريون توهان پنهنجي گهرن ۾ رهنديون ڪيو. قرن في بيوتڪن، قرن هڪ عربي لغت جو مسئلو آ، مؤنث جو صيغو آ. في بيوتڪن، گهرن ۾ رهو نبي جون گهر واريون. ولا تبرجن تبرج الجاهلية الاوليٰ، اسلام کان اڳ جيئن سينگار ڪري عورت ٻاهر نڪرندي توهان ڪڏهن به نه نڪرجو. واقمن الصلاة، نبي جون گهر واريون نماز به پڙهو. وآتين الزڪاة، زڪوات به ڏيو. واطعن الله ورسوله، الله ان جي رسول جو چيو مڃو. ڇا جي لاء؟ انما يريد الله ليذهب عنڪم الرجس اهل البيت، اي اهل بيت وارؤ رب چاهي ٿو توهان کان پليتگيء کي، گندگيء کي پري ڪري. قرآن جي نص صريح آ ته نبيء جون گهر واريون اهل بيت جي اندر داخل ۽ شامل آهن. ٻيا به کوڙ سارا دلائل موجود آهن. ابراهيم عليه الصلوة والسلام جي گهر واري آ، جڏهن ملائڪ خوشخبري ڏيڻ آيا پٽڙي جي پوڙهي عمر ۾، پيرسني جي عمر، چوي ٿي، االد وانا عجوز، هن پيري جي عمر ۾ مون کي ٻچو ڪيئن ٿيندو؟ ملائڪ چوڻ لڳا، اتعجبين من امر الله، الله جي ٻانهي، ڇا الله جي حڪم تي توکي تعجب آهي؟ رحمت الله وبرڪاته عليڪم اهل البيت، الله جون رحمتون ۽ برڪتون هجن اي اهل بيت وارؤ توهان جي مٿان. هي قرآن نبين جي گهر وارن کي اهل بيت چيو آهي. موسيٰ عليه السلام جي متعلق سورة طه ۾ شروع وارن آيتن ۾ موجود آهي. جڏهن نڪري ٿو رستي ۾ مدين کان وڃي پيو پنهنجي ملڪ، فقال لاهله، پنهنجي گهر واري سان گڏ وڃي پيو ٻچڙن سان گڏ. قرآن ٿو چئي پنهنجي گهر وارن کي يعني گهر واري کي ٿو چئي امڪثوا، هتي ويهو. لوط عليه السلام جي گهر واري کي الله اهل بيت قرار ڏنو آهي. الله ڇا فرمايو؟ فانجيناه، اسان لوط عليه الصلوة والسلام کي بچايو عذاب کان، واهله، ۽ هن جي اهل بيت کي بچايو، الا امراته، مگر هن جي گهر واري ڪونه بچي سگهي. هئي اهل بيت مان، پر هن جا عمل چڱا ڪونه هيا، تنهن جي ڪري الله جي عذاب کان بچي ڪونه سگهي. تي الله تعاليٰ استثناء ان جي ڪري ڪئي آهي ته هو اهل بيت ۾ داخل آهي. ته ٻيا به کوڙ سارا دلائل موجود آهن ته اهي سڀ اهل بيت آهن. هي هڪ ڊگهو عنوان آهي، مختصر وقت ۾ بس توهان جي سامهون اهو بيان ڪرڻ جي ڪوشش ڪيم، اهل بيت جو منڪر ڪير آهي؟ اهل حديث بفضل الله تعاليٰ اهل بيت سان محبت ٿو ڪري، بلڪ اسان جي عقيدي جي ڪتابن جي اندر اهل بيت سان محبت ڪرڻ کي ايمان سڏيو ويو آهي. شيخ الاسلام ابن تيميه رحمة الله عليه العقيدة الواسطيه جنهن ۾ اهل حديث جماعت جا عقيدا ذڪر ڪيا آهن، ان ۾ فرمائيندا ويحبون اهل البيت، اهل حديث جي اها نشاني آهي ته اهل بيت سان محبت ٿا ڪن، اهل بيت سان محبت ٿا ڪن. الله اڪبر. ۽ شيخ الاسلام فرمائين ٿا فتاويٰ جي اندر، وابعد الناس عن هذه الوصية الرافضة، نبي عليه السلام جون جيڪي اهل بيت جي باري وصيتون آهن نه، ان کان وڌ ۾ وڌ پري جيڪا قوم آهي نه اها رافضي قوم آهي. انهم، ڇو ته انهن، عباس ۽ ان جي اولاد ۽ جمهور اهل بيت جي اهل بيت هجڻ جو انڪار ڪري ڇڏيو. منڪر آهي، اهل بيت جو منڪر آهي ته هي اهي عجيب ماڻهو آهن ته اهل السنة والجماعت انهن سان محبت ڪرڻ کي ايمان جو حصو سمجهي ٿو ۽ گڏوگڏ هنن جو عقيدو منهج جيڪڏهن قرآن و سنت جي مطابق ۽ موافق آهي ياد رکندا ان وقت هي اهل حديث جي لاء ۽ اهل بيت جي لاء فضيلتون آهن جيڪا نبي عليه الصلوة والسلام فرمايو من بطأ به عمله لم يسرع به نسبه، پاڻ فرمايو جنهن جو عمل هن کي پوئتي ڌڪي ويو ته هن کي نسب اڳتي ڪونه ڪري سگهندو. نوح عليه السلام جو پٽ آ، قرآن فرمايو انه ليس من اهلڪ، اهو تنهنجي اهل بيت کان خارج آ، ڇا جي لاء هن جو ڏوهه ڇا هو؟ سآوي الي جبل يعصمني من الماء، هن جو عقيدو هو منهنجو مشڪل ڪشا اهو جبل آ جيڪو پاڻي کان بچائيندو. جيڪو الله کان علاوه ٻئي ڪنهن کي مشڪل ڪشا حاجت روا سمجهي ٿو اهو اهل بيت ڪونهي، اهل بيت کان خارج آهي. اهل سنت والجماعت اهل بيت سان محبت ڪري ٿي، انهن سان محبت ڪرڻ کي ايمان جو حصو سمجهي ٿو. الحمدلله اهل حديث جيڪي اهل سنت جا جيڪي حقيقي وڪيل آهن هو پنهنجي اولادن تي محبت ڀريا نالا به رکن ٿا. هن دور ۾ توهان کي خبر آهي توحيد جو وڏي ۾ وڏو داعي جيڪو گذريو آهي شيخ الاسلام محمد بن عبدالوهاب رحمة الله عليه، جنهن جي ڪري اسان کي وهابي چوندا آهن نه بابا. هن کي ڇهه پٽ هئا، هڪ نياڻي. صرف هڪ جو نالو اهل بيت کان هٽي ڪري ٻاهر آ، باقي سڀ نالا اهل بيت وارا رکي. ڪيڏي محبت آ. هي پنهنجي پٽ تي معاويه نالو رکندا رضي الله عنه، عمر رکندا؟ ڪونه رکندا نه. ابوبڪر رکندا؟ ڪونه رکندا. الله اڪبر. اسان جون محبتون ۽ اسان جون دليون هنن سان گڏ آهن، اسان هنن سان محبت ڪرڻ کي ايمان جو حصو ٿا سمجهون. ته شيخ الاسلام جا جيڪي پٽ هئا انهن جا نالا ٻڌائي پنهنجي ڳالهه کي ختم ٿو ڪيان. هڪ پٽ جو نالو علي هو، ٻئي جو حسن هو، هڪڙي جو حسين هو، ٽئي اهل بيت، هڪڙي جو نالو عبدالله، ابراهيم. اهي ٻئي نبي عليه السلام جا پٽ اهي به اهل بيت آهن. پر شيعو انهن کي اهل بيت ڪونه ٿو مڃي، نبي عليه السلام جي پٽن کي به ٻڌائيندو هلان. صرف فاطمه رضي الله عنها کي هڪ کي نبي عليه السلام نياڻي کي. اهي پنج شيخ الاسلام جا پٽ، پنج ئي نالا اهل بيت. ڇهون عبدالعزيز اهو اهل بيت کان نالو ٻاهر آهي ۽ هڪ نياڻي ان جو نالو پاڻ فاطمه تجويز ڪيو. ڇا اسان جي محبت آ، الفت آ. الله کان دعا انهي محبت تي جواري، انهي محبت کي اسين عقيدو ايمان سمجهون ٿا. اقول قولي هذا وما لي.